نور تکړه خیریه مهرباني شکر په خیر یو مړو ته تکړه وروه خیریه مهرباني انا اول زبنګ نه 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 الف ان جی اس کنن تو غب کر نو درو نه نه اس تو غب کروم په درو خټړې داتو دانګو او سیدا سیدا داتی اینا ته مشا پات کی اچھا صحیح نه کسر سره داته او تو خلک ته نن دو سالو کس چلا سره خاطر بندنی غریب سے خیرات کے سختی سختی آگے تو ولہ ای بھو گڑا ای تے غریب اس بھائی گنج خدا نے تو گنجری نہیں تے پاس کی تھن تو او اللہ گن تے سنی نے او خیرات کر مسلمان سے پا خیرات کی اتو مون کی مچ خلی سو ولہ خلی تا وتی انت اج سلی سو بغلات اس سلی سو بغلات ای انا ای تے کرے ولہ کنے پے نا ای تے کرے ان یاد کیس ار مسلمان خلاص کلی پاس او گڑا کس کی یا کس کا اتو بندا بھائی کھڑا پاس یہ لو کرے ایک بس سبا گئی تھی ڈال گلا یاد کرتا بھائی کہ یار دس ایجاد کھلی ایجاد کھلی کیوں ولدا قدرت خدا نا شام کی خاطر ولدا کرے پھر یہ دائی چلتے پاس تک مخلی ولدا کرا تو کھٹی ولدا بس کرے بھائی نی معلوم کہ مخلوق تھی تو ولدی پر بس تھی تو سب سو تمہار کو چلی پر بس بس میرے خیرات کے او خیرات کے یسول میت سے خیرات کریں تو ولدا دا امت تی کل فاری تو ولدا انا وان پای انت سیوت دون پاتم نے فرشتے دا اللہ نہ ولدا کنے پای بس نی اللہ گنجے تی نی صبر تی اللہ کر بس انا ایلو مسر ولدا ای خنت ورت کی نی شیف نہ بول جان ہن کے او بس انا کر بس انا تیٹی تاٹی تاٹی او بس ولدا نا خان سے انا گ پگ مسو ولدا ان ہر مسلمان سے بس فاری نو تر مسلمان بس خیرات کے میر کی قدم تائی اور کس کے خناز میں توفیق کیوں ولدا زمان خان بس دینا قاسم